ہاں جی، اے سارے چک دے وچ سکول ہے چھوٹا جیہاں، اے سکول ہے۔ تے میں حالی فی الحال لڳا میں۔ فائنلی دکان دے ڈالا آ ڳئے، دکان دے سودے سودے سامان شمان لہاوݨے نے، لہا کے اوندے بعد انہاں نے آکھیا واپس آویں، ول ملسوں اتھاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے میرے YouTube channel Saraiki village life. Video start کرݨ پہلے ساݙے چینل تساں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تاں جیڑھا دوست میݙے ایں چینل تے نواں آئے تاں میݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنے، ولا آپ دوستاں کوں شیئر وی کر ݙیوے۔ تاں فائنلی میری موٹر سائیکل پچھے تیار ہے، میں خود وی تیار تھی ڳیا، ریڈی تھی ڳیا۔ تے میں ہݨ کتھاں ویندا پیا؟ میں ویندا پیا ہک دکان تے۔ تے دکان تے میں اتھاں تھوڑا جیہا فنی وی بݨیساں ویڈیو تے تھوڑا جیہا میں ایموشنل وی ویڈیو بݨیساں۔ تاں تساں ویڈیو نال نال رہسو، ویڈیو کوں سکپ نہیں کرݨا۔ تاں فائنلی ݙیکھو، میری موٹر سائیکل تیار ہے۔ تے میں رستے چ آن کے ولاگ سٹارٹ کیتے۔ میں چھوٹا بھرا اسامہ، ݙیکھو اتھاں گاہک پیا ٻیٹھے۔ تے میں موٹر سائیکل تیار کیتی کھڑاں تے میں ویندا پیا اݙے تے۔ دکان تے ویندا پیا، دکان تے ونڄ کے اتھاں اݙے تے ویساں، اݙے تے کم ہے چھوٹا جیہاں، او وی تہاݙے کوں میں شیئر کریساں، او وی میں کرݨے۔ او کر کے، کم ہی کر کے تے اݙے تے ہک دکان ہے، دکان تے میں گھوم پھر کے تے ولا میں ہٹ آساں۔ تے ولاگ اتنا ہوسی میرا، تے میں ہݨ موٹر سائیکل چھکیندا پیاں۔ اے جناب، اے میرے گھر دے سامݨے نہر ہے، لانجو نہر۔ تاں اے ساݙی لانجو نہر ہے، اے سڑک ہے لانجو نہر والی۔ تے ایندے نال میں ویندا پیاں۔ فائنلی جناب، حالی میں رستے چ ویندا پیاں کدے، تاں رستے دے آس پاس ݙیکھو سرسبزہ۔ ہائے، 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 ہائے۔ کوئی کیسا نہیں سرسبزہ تے، سرسبزہ دے وچوں ونڄاں دی کوئی ماحول ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ حالی فی الحال ویندے پئے ہیں۔ ہاں جی، اے سارے چک دے وچ سکول ہے چھوٹا جیہاں، اے سکول ہے۔ تے میں حالی فی الحال لڳا میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک، توں سݨا۔ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے۔ اتھاں کیا کریندے ٻیٹھے وے؟ ویلھے۔ اچھا۔ ٹک ٹاک چلیندے ٻیٹھے ہیں۔ اچھا، ٹک ٹاک چلیندے۔ کوئی کم کائنی، ویلھے جو ہے۔ ٻیا سݨا پئے نویں تازی۔ ٻیا ٹھیک، توں سݨا۔ الحمدللہ۔ پھر توں کݙوں آندا پئے؟ میں گھروں آندا پیا، ٻیا کݙوں آندا پیا؟ اچھا۔ جی ہاں۔ اللہ تیݙی ڳالھ ہے۔ ہݨ اݙے ونڄݨا، چھوٹا جیہا کم ہے، او کر کے ول۔ نویں سی ڈی لڳی ودی ہے تیکوں۔ کیویں؟ ہاں، نویں زیرو سی ڈی لڳی ودی ہے، ودے تھی یار۔ یار، اساں ماڑے بندے، ہولے بندے ہیں۔ اچھا۔ جی۔ ہولے تے بندے۔ ٹھیک ہے، تہاݙی موٹر سائیکل ݙیکھ، تہاݙی سی ڈی ہے۔ دھپ دے وچ ݙیکھ ٹوپی پا کے ٻیٹھے ہیں۔ اچھا۔ ساݙی سی ڈی تاں پراݨی جئی ہے، کوئی 10، 11، 12 ماڈل ہے۔ تے میں ویندا پیا اݙے تے، تے حالی فی الحال ایندے نال گپ شپ لینا، گپ شپ لا کے ول اݙے تے وینا، اݙے تے تھوڑے کم ہے، او تاں ݙکھیساں، اوندے بعد پچھے واپس گھر دو آسوں۔ فائنلی دکان دے ڈالا آ ڳئے، دکان دے سودے سودے سامان شمان لہاوݨے نے، لہا کے اوندے بعد انہاں نے آکھیا واپس آویں، ول ملسوں، اتھاں سلومو وغیرہ بݨاویں گے، او بݨیسوں۔ تے میں ہݨ ویندا پیا اݙے تے، اݙے تے ونڄ کے اتھوں کوئی پیکج لواواں میں اپݨا نیٹ پیکج، میرا سب لو آئی، بند آئی، او میں وینا لوینا، لوا کے اوندے بعد پچھے اتھاں آنا۔ تے اتھوں تھوڑے کم ہے، او سلومو وغیرہ بݨاویں ٹک ٹاک دا، او بݨیسوں، او بݨا کے ول اتھوں واپس ویسوں گھر توں۔ حالی فی الحال میں اݙے تے ویندا پیا، اݙے تے ونڄ کے میں ایہو پیکج لوا کے نا اپݨا پہلے۔ سامݨے دکان ہے، پیکج لوینا، پیکج لوا کے بعد واپس وینا دکان۔ میں اتھوں پیکج لوا کے، پیکج لوا کے میں واپس ویندا پیاں۔ تے اتھوں پیکج شیکج لڳ کے میݙا تے شامی تقریباً میں ویڈیو اپلوڈ کریساں۔ پہلے کیونکہ میرے کول ویڈیو اپلوڈ نہیں تھیندی پئی، میں پیکج لاواں تاں واسطے میں چلو اتھوں اݙے ونڄاں، اݙے۔ پہلے تاں اتھوں پیکج کائناں ہوندے، اساں ویندے سے چوک تے، چوک توں پیکج لویندے ہاسے۔ ہݨ فی الحال ہک دکان ہن بݨی ہے اتھاں ساݙے اݙے دے اتے۔ تے ہݨ میں اتھاؤں اݙے توں آیا، پیکج لوا کے ہݨ واپس ویندا پیاں۔ اتھوں دا ماحول ݙیکھو، تاں اے ݙیکھو، اے نکا فیکٹری ہے۔ اتھاں کوئی سامان بݨیا پئے، تے اے کوئی سامان بݨیا پئے، تے اے دکان ہے سامݨے، تے اے سامݨے میݙے تو میں دوست ٻیٹھے پیا۔ تے ادھر ݙیکھو، اے سامان شمان پئے تھئے ہوندا کوئی۔ نہ، اے چیزاں پیاں پئن، کوئی سامان شمان اے پیاں پئے۔ نہ، جو کہ ٻئے تھے ماحول ݙکھینا تہاکوں میں۔ اے ݙیکھو، اے سامݨے اوندا نمبر وغیرہ لکھے کھڑن، کانٹیکٹ نمبر۔ اگر کہیں رابطہ کرݨا ہووے تاں اے رابطہ کر سڳے، آ سڳدے۔ تے باقی اتھوں دا سین شین تساں ݙیکھ گھنو، ماحول شول ݙیکھ گھنو۔ اگر تہاکوں پسند آندے تاں میں کمنٹ میکوں ݙسیسو۔ تے اوندے بعد اگر کوئی سوال کرݨے ہووے تساں میکوں تاں کمنٹ کر ݙیو، میں تہاکوں جواب ݙیساں، رپلائی ݙیساں۔ ہائے، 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 ہائے۔ شام کوں تساں ویو ݙیکھو اتھوں سورج دا۔ ماشاءاللہ، سورج the view ݙیکھو۔ تے ایݙے ݙیکھو، شام ٹائم the view ݙیکھو۔ شام کوں اتھوں سامݨے آس پاس ویو کس طرح ہوندا ہے۔ سامݨے ݙیکھو تاں چھوہر میچ کھیݙدے پئن، کٹھے تھی ڳئے۔ اتھاں میں ہݨ سلو مو بݨساں، ٹک ٹاک جاں سلو مو، وی آئی پی سلو مو بݨسن۔ ہتھ میں چابی ہے، ٹک ٹاک جاں سلو مو وی آئی پی بݨسن، کیونکہ سورج غروب تھیندا پئے ہݨ۔ جوان کوں ݙیکھو، یار دکان دے وچ کھڑے ڳیا۔ تے اتھائیں کوئی ٹک ٹاک دے سلو مو وغیرہ بݨے نے، تے میں اݙے توں پیکنگ لوا کے واپس آ ڳیا۔ اپݨے ہک دوست ہے، اوندی دکان ہے، اتھوں میں ڳیا، گھمیا پیا، تے اتھاں مٹھائی کھادی۔ مٹھائی کھا کے ول میں واپس، مٹھائی نہیں ݙکھائی، مٹھائی میں پر نہیں ݙکھائی کہ اتھاں ساݙے کنے اتنا اتھوں دی جگہ کائنا ہئی، ویو اچھا کائنا ہئی، مٹھائی جتھاں کھاندا پیا تے ول اساں اتھوں میں ویو صحیح نہیں بݨایا، اتھاں نہیں بݨایا، ول میں واپس آ ڳیا۔ تے ہݨ اتھاں کوئی بݨے ٹک ٹاک سلو مو وغیرہ تے کوئی ٹک ٹاک بݨے، کوئی شوٹنگ وغیرہ کرنے بعد ول گھر توں ویسے ہم تے اتھے ویڈیو دا وی اینڈ کرنے۔ امید کرنے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی، اچھی لڳی میرے چینل کوں سبسکرائب کرو، انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ Yeah.